آهي پر وري هيئن سمجهو، اوهان پنهنجي ٻولي ۾ اوهان کي سمجهايان. سائين قاسمي صاحب مثال ڏيندو هو ته همراهه هڪڙو چڙهيو ريل گاڏي ۾ ته ريل گاڏي ۾ سيٽون هونديون آهن آمهون سامهون، هڪڙو ويٺو ٻيو وري ان جي سامهون ويٺو، ٻنهي جا بوٿ هڪ ٻئي کي آمهون سامهون. هتان ويٺو آهي مسلمان، هتان اچي قادياني ويٺو. قادياني ڏٺو ته اڄ وجهه سٺو آهي، هن مسلمان تي محنت ڪريان، ٿي سگهي ٿو ته هي اسان جو دين قبول ڪري وڃي. واندا به ويٺا آهيون، گاڏي هلي پئي. قادياني شروع ٿي ويو اچي تبليغ ان ڄٽ تي ڪئين، هڻ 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 اسان وارو غلام هينئن هو هينئن هو، هي ڪرامتون هي فضيلتون هينئن فلاڻو مٿو هڻي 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 اهو قادياني بيزار ٿيو. هن ويٺي سگريٽ پيتا ٽوٽا وٽ اڇلئين ويٺي ٻڌئين هنيو. پڇاڙي قادياني ڪلهي مان جهلي لوڏي چيڙي هيڏو سارو مون مٿو هنيو آ سمجهين ٿو ڪونه ٿو سمجهين ڇا ٿو چوين؟ تڏهن هن ڄٽ جواب ڪهڙو ڏنو؟ اي چئي، تون ته ڀيڻيا چٽ ئي صفا ماڻهو هينئر اچي اهڙا حرامي ٿي ويا آهن جو سچي نبي کي ڪونه ٿا مڃين ته اوهان واري هن ڪڃر کي مڃيندو ڪير؟ زبردست واجي موبائل آ ڪلر به ڀلو آ. اڙي هي به چارج واري پن ٽٽي پئي آ. اسپيڪر به خراب آ. ظاهري شيپ ته فرسٽ ڪلاس آ. پر اندر فالٽ ۽ بيٽري ته جهلي ئي ڪونه ٿي، پن لڳي ڪونه ٿي، اسپيڪر خراب آ، ظاهري شيپ ماڻهو مٽيو. اهه داڻو اٿئي قسم خدا جو. ظاهري شيپ اهڙو جو مڙس جي رڙ نڪري وئي. وري جڏهن ويجهو اچي ويٺو جانچي ڏٺائين. هيٺيون چپ ٿورو ٿلهو آهيس. مٿيان ڏند ٿورا ٻاهر نڪتل آهن. هن نعرو همراهه، ڪانڙو، وات جٻو، ٻوٿ غيبات جهڙو. وري لڇڻ اهي جو پاسي وارا کيسا ٻه وڏا گيدا، هن کيسي ۾ ڳڙ جا ڳنڍا وڏا. مڙس لٺ شوقين هو، ڳڙ کائيندو هو. معمولي بات ڪانهي، هاء ليول جو شوقين هو، ڳڙ جو شوقين هو. ڳڙ جا ڳنڍا کيسي ۾ پيا هوندا هئا. ٻئي گيدي ۾ مٽيء جا ڳنڍا، مٽيء جا کڙا. مٽيء جا کڙا رکئي وئي طهارت لاء، صفائيء لاء، ۽ ڳڙ جا ڳنڍا رکئي وئي کائڻ لاء. پوء ڪيڏي ڪيڏي مهل ڀلجي ويندو هو، پوء ڳڙ سان طهارت ڪندو هو، ڳڙ جي ڳنڍن سان، ۽ مٽيء جا کڙا کائيندو هو. واهه توهان جي همراهه جا لڇڻ! پوء جيڪو ڳڙ سان طهارت ڪندو، ان جي سلوار ۾ ته ماڪوڙا هوندا ٻچي ۾، ٻيو ته ڪجهه ڪونه هوندو. ها نبي سيرت ۾ به ڪامل تو صورت ۾ به ڪامل. نبي انتخاب الاهي، نبي جو علم وهبي، نبي حسن سيرت ۾ صورت ۾ با ڪمال هوندو آ. حل نمبر 4، ها نبي پاڻ ته ڪامل آهي پر ٻئي کي به ڪامل ڪندو آهي. تڪميل، عربي ۾ چئبو آهي باب تفعيل، تڪميل واري صفت نبي وٽ آهي. مولوي صاحب جي تنهنجو مدرسو آهي؟ جي ها. گهڻا شاگرد پڙهن ٿا؟ 135. ان ۾ ڪامل گهڻا آهن؟ گهڻا ڪامل ڪيا اٿئي؟ گهڻئي مٿو ٿو هڻان ٿو، رن ڀاڳا اهي ئي بس جهڙا نر گڏا پيا هلن. هاء اسڪول سڪرنڊ، جي ها. گهڻا ڇورا آهن؟ 2200. ماستر گهڻا آهن؟ 55. ڇورا ڪامل گهڻا نڪتا آهن؟ ڪامل ڌوڙ هول پچڙ پيا ٿين. ڪامل گهڻا ڪيا اٿو؟ قاضي احمد واري درياء جي پل آهي هتي پوليس بيٺي آهي. قاضي احمد کان اوريان هوٽل وٽ هتي مين روڊ تي پوليس بيٺي آهي. صابو راهي وٽ پوليس بيٺي آهي. سراڙي واري روڊ تي پوليس بيٺي آهي. نوابشاهه واري روڊ تي پوليس بيٺي آ. ابا ڇا آهي؟ سڪرنڊ جا چارئي روڊ بلاڪ ڪري بيٺا آهيو. ڪي اسان ٻڌو آهي ته ناصر محمود ٿو اچي. اسان ناصر محمود کي اچڻ ڪونه ڏينداسين. اچي ته ٻڌون سو ٿا. ها اٽينشن ۾ بيٺا آهن. اچي رڳو. خبر ٿي پئي. ناصر محمود آيو، اسٽيج تي پهتو، ڪلاڪ واعظ ڪئي، ٻارهين بجي روانو ٿي ويو. پوليس هڪ بجي تائين بيٺي آ. ابا ڏيو خبر بيٺا آهيو ڪي رڳو ناصر اچي. بابا هو سوير ئي آيو، اسٽيج تي پهتو، ڪم لاهي ويو هليو. واعظ به ڪئي، تقرير به ڪئي، ويو هليو. هينئر وري او ڪي نشا خيرپور ناٿن شاهه به ڪراس وڃي ڪئي آ. هه ويو هليو ويو ڪم لهي ويو جي ها لهي ويو هر ور تيل نه ساڙيو ويو هليو.